کے لیے تھا، بر محمد و آل محمد بلند الصلاۃ۔ تقریب نہیں کی اللہ اپنی بات کرو، وقت بھائی علی رضا فوکر درمیان اور تواڈے درمیان بالکل ایک منٹ واسطے آئے ہو سی کہ میں دے بچے چھوٹے ہیں تے معذور ہیں، سادات دی دنیا چ مان کے رہ سکتے بچے کرتا امام زمانہ نہ سنتا سمجھ کے ماں غریب سمجھ کے نظر اللہ نیاز حسین اپنی نے کمائی چھو میں نہ مدد کرو، میں دعا ہے کہ امام زمانہ تو سان کہیں کمی نے نہ موتا اسلام دعا ہے تنزیل نور امامت بسم اللہ الرحمن الرحیم اللهم صل علی محمد و آل محمد اللهم كل وليك الحجة ابن الحسن العسکری علیہ الصلاة والسلام صلواتك علیه و علی آبائه فی هذه الساعة و فی کل ساعة من ساعة الليل والنهار وليا محافظا وقائدا وناصرا ودليلا وعينا نصیب
وارث دے ہوندے بے وارث کون دے وارث پاک دے پاک ظہور اچ مالک دا جی دعاؤں دے قبول ہون واسطے حدیث معصوم تے عمل کرو جتنے اندر بار بیٹھے ہو صلوات باوازے بلند تلاوت واجل فرجہم وشاہل مخرجہم بزرگ عزیز دوستو سادات میرے سادات اور بانیان مجلس زادی طرف حکم ہے جو حضرت امام حسین علیہ السلام دی کربلا اچ مظلومیت دے بڑے گواہ دی شہادت سنو ذرا جلدی تو جو میرے اندر بھی دیا ویکھنے باوری سارے تو چھوٹا اصغر مانا ہی بڑھتا ہے سب سے چھوٹا نام اچ بھی علی جہاد اچ بھی علی اور حق و باطل دے مار کے دے فرق دا نام ہے علی اصغر میں مشکل ہوں مالک سے باب الحوائج دس کا دعا مستجاب مقام شفا ہوئے حقیر تزم میں جنہ دینا دیا دعائیں باوری باب الحوائج صلاة علی اصغر جنہ جھولے دس کا اور آدم مل دیا جنہ واسطہ رد نہیں ہوں گا فرق کی میں بابا جی بابا جی شام دے بندے تک جنہ بازار جو گزرے نا مسال لوگوں کی نگاہ ہو گیا 53 سال والا ہر کوئی آتا ہی لڑیا اسی 34 سال والا جنگ کی اسی 25 سال والا لڑیا اسی 18 سال والا جنگ کی اسی میرے حل ویکنا جی 13 سال والا میدان گیا اسی جدا اصغر کے سر تے نگاہ ہو گیا وقت بندے پوچھتے نا جو اے بھی لڑے آئیے کوئی نہ جیڑے مذہب کا بندہ علی اصغر دا سر ویکھیا ہی کوئی گل کردا ہی کربلا جنگ نہیں ہوئی ظلم ہویا تھوڑا بلا ہوئے بہترین مجلس اتنی کا حقیقت دگری ایک آئے بھی ہونے کھان بھی آ ہونے عبادت دی ہونے دی تکمیل روندیاں نہ تھکن والے شریفوں لاشاں حسین بڑیاں چاہیاں کربلا دے میدان اس سے باب الحوائج کا صدقہ مالک چھولی آباد ہے پریشانیاں دور ہونے میرے تے واجب ہے میں حسین دے رون والے واسطے دعا کراں اللہ اس نگری نو اس شہر نو اج دی بجرے سے بانیاں منتظمین میں اس باب الحوائج کا صدقہ کسی دا محتاج نہ کرے بڑی اوکھی اوکھی لاشاں ربانی شاہ اور اپنا تفصیل نال پڑھے جو علی اکبر بڑا اوکھا چایا اس نالو بھی ایک مشکل لاش آئی بابا جی جی چائی نہیں حسین چننی پی گئی دو چار منٹ میرا ملاج تھوڑا ملاج تیار ہو جائے کہ میں نے حکم بہت ایک بہن لوری دیتی ہے بلال میں وہ سنا کے سلام کرنا ہر مدا خان تو ہر ممبر پاک تو ہر مجبور جی تفصیل نال حسین دی گواہ دی شہادت دا دار رسولی سی میں کہ امیر پیو دا امیر پتر چننا پے گیا کچھ حسین لے آئے کچھ خا کے شفا بن گیا بہن دی جوڑی جو ایک نو ترے میل تو چاندا دو جا 12 میل تے بنے لتھا بڑا بھلا ہوئے کوئی لاش چاہنی پئی کوئی چننی پئی ہر لاش تے جنگ کرنی پئی یاد رکھنا جڑے مرنے نوں چپ کر کے چاہن نہ دیندے ہائے کر سکو تو ایک ہاتھ نال پتراں دے قاتل نال لڑدا اے دوجے ہاتھ نال جنازے سوال ہے بھائی کیا بات ہے سید آرا جیون بڑا روحانیت والا ماحول ہے میں صدقے ہو جاؤں لاشاں زیادہ تعداد کربلا دے شہداء دی لکھی ہوئی مگر بابا جی چلو 72 مشہور روایتی منیے 71 لاش چاہیں حسین کسے لاش تے نہیں آکھیا میں غریبا غیور علاقے دے غیرت مند سی اور تے جدا بہنا دمان پائی کٹا کے ریت تے سانگیا
اس نے لکھاں قاتلاں دے اڈ وچ اکلے بیٹھے آں دے لوکو ہن میں غریب ہو گیا۔ ایک مرتبہ نہیں تین مرتبہ باری بادشاہ فرمائے میں غریب ہوں، بچ گئے ہم دو، ایک دی آنکھ بند ہیں جو امامت چلنی ہے، علی زین اللہ بچوں والے دو علی ہیں، ایک 23 سال کا علی، بابا جی ایک 6 مہینے کا علی۔ یہ بیماری کا لفظ تک میں سمجھاؤن واسطے مگر نہ مسلیت توحید نسل سادات قائم رہنی آئی تاں زین اللہ دین دی اکھی بند ہیں، جڑا مجاہداں دی فہرست چ بچی آئی وہ اپنے میدان جا نہ سکدا، وہ سوتے پیا پیگے چ بابے آکھے میں غریباں تے 6 مہینے والا علی الٹ کے زمین تے آ سجا ہاتھ میدان الوداع کیا دن کوئی نہیں رہا تے دشمناں دے سامنے غریب نہ صداؤں میں اصغر حاضر آ۔ بھائی کیا بات، ماتم ایک سطر پڑھنی ہے بابا جی، ہو نہیں سکتا ہر ویلے کٹھے ہو جی، ہر ویلے سے کٹھے محرم دے علاوہ میں بڑا گھٹ حسین دے چھوٹے پتر دا مسائل کرتا ہوں، صاحب اولاد بیٹھے ہو، اولاد والے بندے واسطے سوکھا کم نہیں، ایڈے چھوٹے علی دا لکوے تیر پڑھنا یا سننا، پڑھیے پھر جگر درد ہوندے، کتنے بے غیرت مسلمان ہو۔ اصغر دی اما ڈٹے پتر زمین تے، بی بی آ کے اما فضا جڑے حال چ ذرا میرا سردار بلاؤ، ہوں مظلوم کربلا دی کیڑی حالت، ایک پاسے پتراں دے قاتل دوجے پاسے پتراں دے جنازے، واہ بری واہ، سیدار عظیم ہاتھ وچ بیٹھے حسین عرش تو نازل ہوئی تلوار تے زخمی پیشانی، وہ یار سنت آئے بیٹھے بابا جی، تو اس واسطے حسین اللہ دا وہ عبادت گزارے پتراں دے براواں دے جنازے دے ہاتھ وچ ذوالفقار نو سجدہ گاہ بنا کے صبح من قدوس رب الملائکہ و روح دی تسبیح بیٹھے پڑھ دے، دو کم کر دیں، ایک دفعہ ایک دن لاشا، کئی دفعہ ایک دن بہن دا خیمہ، لاشا ویکھ کے آدھے اکبر رت میری آئی ٹور تو سنگے، خیمہ ویکھ کے آدھے میری تن پئی شالا توں شام تل جیندی لگی سے، کیا بات ہے۔ جب جی ذوالفقار تو پیشانی چا کے ویکھے نے سامنے ماں دی گائی چادر دا اشارہ، راجے دی اوکھے اٹھن حسین لڑکھڑا دے قدم سید زادے سر تو پیر تے زخمی، میں اکھاں نال نہ پڑھندا، میں شاید ممبر تے نہ پڑھدا، اتنے زخم ہن جو ہن کوئی تیر لگے وی آ تے خون نہ ہی لڑدا، میں صدقے ہو جاواں میری ہزار زندگی قربان ہو جاوے، او جتنے مارے نے بدن تے خون مک گیا، پھر میں کلام ذات کر رہا ہوں، بندہ جتنا دلیر ہوئے باؤ جتنا بہادر جتنا جوان عمر دے جس حصے سے بھی ہوئے جدا بندہ رہا جی دکھی ہوئے گی باؤنے دا کچھا جی ماں یاد آسی یہ فطرت ہے جدا دیر دکھی ہوئے پھر لفظ اممہ زبان تے جاری ہو سی حسین دی اپنی ماں اکھان دے بیتے ہیں مدینہ قتل ہو گئی مجھے نسبری کروں دی مکمہ جائے جدا تو سہائے پہلی کی تھی اپنی ماں اکھان دے بیتے ہیں قتل ہو گئی پالن والی ماں جن اما سجن دن وہ سامنے کھلی سین چکائے تے ہولے ہولے پیا دن اما میں بڑے اوکھے ویلے سدیا نے اما شام دی فوج میں بڑا مارے روایت پڑھا دے پنڈی اسلام آباد کا مجمع ہائے کرے حسین پیا دن اما باہر لکھان دی بھیڑ چ کوئی بندہ ہی ہو جائے نہیں جدا ہاتھ ہوئے تے اس میں نہ مارے ہوئے جتنے زخمی خون مک گیا حسین بادشاہ کے قدم تیز ہوئے اپنے خیمے کے قریب آئے اور آخری سجدے تک حسین ہر کسی نو آخر رہے تھی جا سکتے اتمام حجت حسین کیتے
جب آدر اصغر کے سامنے پہنچے تو فرمایا اصغر دی اماں میں وچڑ گیا میرا غازی لے گیا ہے میں جنگل وچ غریب ہو گیا تہاڈا چھوٹا جیا پتر ہے وہ پتر چال ہے میں جتنے زخمی ہاں میں ہاں تا علی دا پتر تو سماں ملج بو میں تلوار چا کے دا بڑھنا پھینک کے وطن لگی ون اصغر پلیندی نہ میں جدا ٹرن جو گا ہو پوے میری قبر تے لے آویں ہو سکتا ہے بابا جی یہ کلام ایک بار بھی پڑھا جائے ستر تو بندے ہائے نہ کرے الحمدللہ کچھ رو دو چار عزیز بزرگ رہ گئے چادر جی جنہ دی اجے ہائے نہیں نکلی انہاں واسطے ہائے پھرنا پھر جو تہاڈا حکم ہوندا میں کوئن پڑھنے نصیب وچ اے تے ہاتھ سینے تے ماتمی تو ضرور آوے سی فرمایا کہ کے واسطے نہیں جے ترن جو کا ہوے میری قبر تے لے آویں میں قبر وچ دعا کرے سا پہراں تے ہاتھ رکھے بادشاہ دے امام ہو کے حکم دیو ہن تر ویسا نہیں تو میرا کوئی ذاتی مقصد نہیں میں پیکے دی شاہی نال ولی دی تھی دی جوتی عزیز ہے میں خیمے دا پردہ ہٹاواں تہاڈا بھلا ہو اینے تے ملکہ وفا دا قبر ہے میں بابے دی شاہی نال ولی دی تھی دی جوتی جاتا ہے میں بسم اللہ کر بی بی پردہ ہٹایا بادشاہ منظر بٹھا پیگا دی مٹی اکھاں بند ہولے ہولے پیا جن اکبر دے قاتلاں تو مدد نہ منگو میں حاضر ہاں حسین کے بن کے پتر مٹی تو چایا کلام معصوم سمجھنا حسین پیا دے نسگر دی ماں تھوڑا پتر پیاسا ہے تے میں تہ حسن دے امیر بھرا تو بھی کدی کچھ نہیں منگیا میں علی دے سلطان بابے تو کدی کچھ نہیں منگیا منگن دے میں عادی نہیں تہاڈا پتر دسے جے اکھو تو تہاڈے دسے واسطے اکبر دے قاتلاں تو پانی مانگ منگا مرحبا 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 شاباش آفرین سیدہ دعا کرنا میں صدر پڑھ لوا اور یہ تازہ کربلا دے دعا بدے ہاتھ بھی ویکھنا تے صدر بھی سمجھنا بی بی آدین بادشاہ میں ہم پاک متور دینا آدھ رات لے تو اڈی اممہ دس گئن جو میں اس پانی پیونے نالے جتھے اس انجام ملنا ہے تے سورت نشان بڑھ گیا ہے میں کہ حرف کا ذمہ دار ہوں مولا ایک دفعہ پتر میں دیو میں تیار کروں تو سنگے لے جاؤ انہیں کپڑے تے مٹی ہے تو اڑے دشمن اکثر ماں تو چھپا کے لے آئے مولا میں دیو میں پتر کر دیا تیار پھر وعدہ کر دیا ماں میں دشمن ہی ہویا اولاد آلا اکسی انہوں ماں بھیجے ہے میں صدقے ہو جاؤں ہاں میری ہزار زندگی قربان ہو جاوے ماں پتر چاہیا شدت دی گرمی ہے دو قمیض پوائے تے ہولے ہولے آکے مولا جدا پانی پی لوے نا جام ہو سی سارا پانی جام وچ باہر چھلک کے میرے اصغر دی قمیض تے لگ وے سی جنوں سمجھ آ گئے ادب دی ذکری او بندہ ہائے کر لوے او ایک قمیض لے آونا اسے قمیض دے سہارے تے میں باقی زندگی گزار ویسا جے دفن کرو تے دوجے قمیض دا کفن بنا چھڑیا ہے چھوٹا جی امامہ سر دے رکھے ستر جدوں بھی علی اصغر پڑھا میں واہ ہو جے بن باو جی عرض کرتا چھوٹا جی امامہ چھوٹی جی ایک تلوار ماں پہلو نال سجائی پورا مجاہد تیار کر کے مارو اولاد چاچا ساری پیاری ہوندی ہے جھولی والے نال وکھرا پیار ہوندا ہے عجیب مامن کربلا دیاں ہر ماں پتر دی زندگی منگدی ہے کربلا دیاں ماما دے حوصلے کھیڈ دین جیڑا جھولی چ کھیڈدا ہے چھوٹے جے رومال نال ماں عطا تو لہنا کرائی ہے مرحبا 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 اجرکم من اللہ اجرکم من سیدا پتر دی تاں تو لہنا کرلا کے بابا جی بسم اللہ کرا پتر دی تاں تو لہنا کرلا کے بی بی زمین چھوڑے حسین اکھے ہاں پتر حوالے کرو سردار تھوڑی جی منت ہور لا میرے نال بہن دے خیمے تے ڈرو اگے حسین ڈرن پیچھے پتر چا کے دی دا ہاتھ نپ کے اصغر دی ماں ڈر پئی تیندی قبلہ ہن تک ہنج نہیں آئی او جھولی پھیلاوے جدا بہن بلا آمنے سامنے آئے درمیان چا کلی پتر رکھیا حسین دے ہتھا دے دی دا ہاتھ آلیا دے ہاتھ دے کے آدھی مقدر نال علی دے بیڑے چنو بڑیا اللہ اے دو موتی ادا کیتے ہیں ایک پتر ایک دھی پتر تواڈے حوالے دھی تواڈی بہن دے حوالے میں خالی جھولی آئی آ انہیں سمجھے سائیں تو خالی ٹوری بہنی ہیں بلا ہوں میں انہیں سمجھے سمجھے علی دی حویلی اچھ خالی آئی تے خالی ٹور گئی حسین پتر لے کے ٹورے بابا جی قدمہ دیا ہٹ سوڑ کے پچھا دیتا اصغر دی بہن ٹور دی آنی آئی عرشل میں کیا تے اللہ
میں اکبر دی برچی والے مدد نہیں منگی. میں قاسم چاہتے ہیں تھوڑی مدد نہیں طلب کی تھی. ہونی میں پتر دی زندگی نہیں منگتا, صرف تھوڑی دیر کی منت اے بیرام تیر لگتا نہ ویکھے. اس بننا میرے قتل دی گواہ متا تیر لگتا ویکھے تے گواہ گواہی دے ویلے تو پہلے مر ہوندے. واہ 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 واہ, آفرین مرحبا. بس اتنی دعا منگ کے حسین کے ونجو پھپھی دی جھولی چ آرام کرو. میں تواڈے ویر واسطے پانی منگدا امام دا حکم نال مستجاب دعا. معصوما پیچھا ول پے حسین باہر ہے موجی ہاڑ دی گرمی این دوپہراں دا ویلا, چھ مہینے دا نازک گل اس انداز نال موڈے تے پتر اتے ابا مسلماناں دے راضی لے گیا ہے حسین قرآن لے آندا ہے. انہاں دا قرآن نہیں مننا اس ویلے ابا تلو چھ مہینے دا پتر بلند کر کے فوج اشکیا نو وکھا کے پیا در قرآن نہیں آیا تے دا تحیر دا آخری حرف ہے. میرا چھ مہینے دا پتر ہے, 72 گھنٹے دا دس ہے جتنے مجلس سید بیٹھے ہو. دریا واندے پین تے تواڈی دادی دے تواڈے نہیں اس دی دادی دا حق مارے. میں زیادہ نہیں منگدا, میں نے اتنا دے دیو چھ مہینے دے بچے دی پیاس بجھ جائے. پتہ نہیں کہ حبیور واسطے بابا جی سوال موت ہوتی ہے تے اللہ دی کائنات دی کل غیرت دا مالک حسین قاتل نو پیا دین اتنا دے دیو. جڑے صاحب اولاد ہو بابا جی بزرگ مدا خان مولا دے یہ صدر پڑھتے ہوندے ہیں پردے چ بیٹھی ہوئی ہیں دھیاں بننا واسطے بزرگ سوال کرتے ہیں کدی سوچیا نہیں جڑے صاحب اولاد بیٹھے ہو ایڈے چھوٹے بچے واسطے کتنا پانی درکار ہے. کوئی پیالہ کوئی گلاس کوئی مشک کیڑا سونا. بزرگ ذاکر فرما کے ماما دو تین انگلیاں پانی ایک تر کر دیا بچے دے ہوتا تلے دیا پیاس بوجھ میں دیا دریاں دی مالک دا پتر دریا دے کنارے تے آتا ہے اتنا دے دے ہو. واہ بھائی واہ, واہ بھائی واہ, آفرین مرحبا آفرین مرحبا. میرے اصغر دی پیاس بوجھ جائے کلمہ پڑھنے والے نبی دے امتی بیا دن دس سے آپ ہو پتر دے بہانے پانی منگ دے ہو اصغر آپ منگے حسین پتر دے دس سے ہوٹ چمہن اصغر ہو آ دن آپ منگ. نہ تیری دادی نو حق ملیا نہ تین پانی ملنا ہے پر اتھوام حجت تکار منگ پانی. بابا پانی ان منگسا جی سن لیا جیڑی ماں سن لیا جو اس گھر پانی منگی آئی وہ قیامت تائی پتر نو پانی پہ مندیا ٹھٹا سالا ضرور بھرے سی. لو جی میرے علوے کھنا دنوں میں نظر آ رہے ہیں حسین زمین تے بچھائیے ماں دی چادر اتے سمائے اسگر ایک قدم پچھا ہٹتے ہیں تو پتر تڑپ دائے تڑپ دا پتر ویب کے قریب آئے پتر نوحانا لاکیا دین اسگر ریت گرامے شہزادہ دے بابا ریت گرم ہو سی پر اے دسو میری ماں دروازے تو ویدی پئی ہے. شابا شابا شافرین مرحبا. حاضر تواڈی ماں ویدی پئی ہے بابا جی میری ماں ویدی پئی ہے تو میرے تلوں اپنی ماں دی چادر کٹ لو. میں گرم ریت تے سماؤں میں تلوار چلاونی نہیں میں تیر مارنا نہیں منگنا میں صرف پانی ہے اے پانی منگا نبی میری ماں دے حق وچ دعا کرے اتھے میں سارا درا نہ کلمہ پڑھن. اللہ تین پتر پیارے حسین نو پیارے کوئی نہ تیرے بچے نو بخار ہوئے تو بری بری رات سو نہیں سکدا انگاریاں دی ماں میں جلدی ریت چھ مہینے دا نازک پتر گرم ریت تے سما کے آ تے مانگ پانی ترائے واری مسلمان جن دی اولاد شیعہ سنی بابا دی شرط نہیں او بندہ تا ہائے ضرور کرے لکھاں دی فوج وان دے دریا دی مان چھ مہینے دا بچہ ترائے واری اس گرا کہ یا ما شرم نا سوال ما اللہ تاش لوگوں میں تا سامن پانی دیو ایت بیل ما انا اچھان ہم تریجی واری پانی منگے اٹھا دیا گوڑی ہم اٹھی تے جا لگیا حبشی تلوارا ساتھ کے ایک دو جنو دن شامی جھوٹ بول دیں یا دن باغی ہے باغی نہیں یا کوئی نبی ہے یا امام ہے جدا پاو جا کے نبی یا امام ہے اولے اسغر بابے ان ہاتھ بدھایا ہے تے حولے ہو لیا دے بابا جیڑی جان چاچے غازی تو نائی مکی بہن مگا نہیں چھوڑی. واہ بھائی واہ, واہ بھائی واہ, آفرین مرحبا. میں بسم اللہ کرا, میں بسم اللہ کرا, میں بسم اللہ. او میرے ایک حملے نال دشمن من گئے نے تو سایا نبی ہو یا امام ہو تیرے ہاتھ کمینے کے چکر بھاوے عادت ہے میں ستر تے جاواں. ایک منت میں مصائب جی کرتا ہوں فضائل جی کرتا ہوں مجلس پیغام میں روز سارے دے اللہ کچا جی کو جواب
راجا شکیت نے میرے بزرگ بیٹھے ہو، میں حسین تلاقر نہ سمجھو مسافر سمجھ لو، میں شیعہ جوان کے سید ہاتھ پر دیکھنا، کدی کوئی شیعہ بھول کے کسی شرابی دی صحبت اتنا بولے مطلب شرابی کو لوگوں میں تیرے کو غلطی ہو جاوے شراب سجدہ سے بڑے نقصان کیتا میں سب کے میری ہزار زندگی قربان ہو جاوے ہر مل شراب پی کے بازی جلان کے بعد مسلمانوں کے ڈر جو لے گئے شراب پی کے خیمے سوتا پیا گیا ابن سعد آ کے ٹھوکر ماری اٹھی تے تیر چلا منے یاد کیوں کوئی غازی تو بڑا بہادر آ گیا خدا نہیں غازی تو بڑا نہیں اے کو چھوٹا کام ہو کے دس تیرا غازی تو نہیں ہویا چھ مہینے کا بچہ اتنا واری پانی منگے اس فوج بغاوت بھی کر دی ہے ایک واری پھر بولیا تو فوج میدان چھوڑ ویسی جلدی کر اصغر نو تیر دا پانی پوا کدائی لکھے ہو سی میں نہیں پڑھیا جو ساکھے تیر مک گئے جی میں پڑھے بابا جی میں یہ پڑھن لگا اس کمی نے شراب دے نشک تیرہ چھات مارے سید معاف کرنا ہوں تی سیدہ نے مکان راستے آئے ضرور کرنا بابا جی دے ہتھی ہو تیرہ ہے جیڑا جنگا ہے جو اٹھا نہ مری نہ لکھے ہوں کتاب اچھ میں کدی نہ پڑھدا میرے قبلہ آگا جی فرمیندے ہوں دن کتاب آلے لکھے تیر دا وزن آئی 9 کلو میں صدقے اعلی نسیم عباس سرکار دے درجات بلند ہوئے انہاں دی قبر تے رحمت ہوئے وہ فرماندے ہوندے ہیں ایڈا وزنی تھی رائی مارے رہا بچے تے رکھ چھوڑے اصغر واسطے کافی آ واہ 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 آفرین ہے بھائی آفرین سیدات بڑی کوکا منظور کرے وزنی تیر لوہے دی کمان اے کمینہ ٹپے تے آ چلے اس گوٹی لائیے حسین پتر چاہے ماں دروازے تو ڈٹھا ہے بی بی نو مدر ویکھنا بھول گیا داوڑ کے اپنے خیمے چین جڑا بندہ آج بابا جی ہو گئی 18 محرم 18 دن ایک واری ہائے نہیں کر سکیا اودی ہائے میں شام والی سہن تو بندہ اصغر دی ماں آئے نہ اپنے خیمے چ بی بی اپنا صندوق کھول کے پیو دا دتا یا تیر کمان کڈیا اصغر دی اماں دوپٹے نال کمر بن کے دروازے تے گوٹی لا کے ہرمل دا نشان آ رہی ہے میں پڑھ رہا نا فضا عالیہ کو لا کے آکھے وات اجڑ دی پئی ہے بھرجائی جان پئی کرے گی عالیہ نو پتہ لگ گئے وہ تیز ٹر پئی ہے جن ٹر نہیں نہیں آندا واہ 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 اے میاں ہائے کر نہ جتے ہونا پہنچے ہو او شریف او داوڑ پئی تے ٹر نہیں نہیں سکھیا آ کے بڑھ جائی دا ہاتھ نہ کیا کر کے کر دیو بی بی میں مراول کیس دی ٹھیک ہوں میں آپ تیر انداز ہوں بی بی من پوچھن دیو اے چھوٹے بچے نو تیر کیویں مریندا میں پیو جہیز تیر کمان دیتا ہی میں تیر انداز پیو دی تیر انداز دیا ہاتھ چھوڑ کے قدم پہ چاٹ کے آلیا دن ایک دفعہ پھر دسو کہندی دی ہیں امراؤل کیس دی بھر جائی تری جیواری تکلیف کر کہندی دی ہیں امراؤل کیس دی رو گیا دن دوسا امراؤل کیس دی دیو میں حیدر کرار دی دیا آوتن لڑن دی جازت ہوں دی کہیں دی جرہ تائی ملے اکبر کو نیزہ مرندہ تیر کمان سٹ کے ہون ہاتھ ودا کے آخیا ہوشیار اصغر تیر تیرے حصے رہے تیرے بابے نو نہ لگے بابا جی تم اس کتے نو شراب پلوائی نے آئے کر سکو تا شراب دے نشے جس کو مانا ملائیان کبلا شیعہ آئے نہ کرے سی ایڈا زور دا تیر مارے اس آگا جی پڑھ دن دے آنے جے حسین دعا ہتھا جاس کر نو پکڑے آنا ہونا جیڑے پاس تیر منی آ معصوم دا ویر نال اللہ مان اللہ مان مرحبا مرحبا آزم اللہ ہو جو رکم آزم اللہ ہو جو رکم ہاتھ شالا کسی دا موتا واہ بھائی واہ باہر تھکن والی قوم تحقیق کر لونا تیر اصغر ال نہیں آئے بابا جی معصوم اپنا گلا اگے رکھے ہے ذاکر عالم دی روایت نہیں زمانے دے وارث تھا بہن امام زمانہ فرمیندے سلام اس شہید تے ذوبہ ہم من الورید
تیر گلے چو پار ہو کے حسین نے بازو وچ لگائے اس نواں تے علی اصغر بابے ال ویکیا دین بابا میری ماں تے ناراض نہ ہویا میں کوشش تو بڑی کیتی ہے پر میرا گلا چھوٹا ائی تیر بہ وٹا مرحبا مرحبا اعظم اللہ حضورکم اے بیان ہے تے چاندا نے سارے رودے ابو جی جو پانی دا حکم ہے جو تہاڈا حکم ہے ماتمی دا اس نتیجے تے جلدی پہنچا کٹھو یا پتر ہتھ دے علماء ترائے انداز لکھیں پیا کن علی اصغر دی موت مچھلی دی فانگت مچھلی نو بابا جی پانی تو پہلے لے انہوں پہلے پوری طاقت نال تڑپ دی جدا تڑپن والی طاقت مک لے پھر مچھلی گرب دم کر دی پھر تیسری حالت کدی منہ کھل دی ہے کدی بند کر دیے پیو دے ہتھاں تے پتر ترائے کام کیتے پہلے تڑپے وت بابے دی تلیاں تے کرب تے بدلیاں وت منہ کھولیا بھی ہے ہر کرن والے تے بند بھی کیتا ہے ہر بندے تے ہر واجب ہو سی پیو پتر دا منہ چوندا پی آئی تے پتر پیو دی تلیاں تے مک گیا اللہ مان اللہ مان ہن ہائے کیتی نے جے ماتم دا حقا جی میں بسم اللہ کراں میں ہزار واری بسم اللہ کراں بابا جی نادا سلطان میں نے بہن کا حکم کیتا ہی انہیں ماتمی زمانہ حکم دیتا ہی ضرور پڑے دیر بے شک ہو گئی میں کتنے چھڑ سکتا ہم سارے اندر ہو جائے مگر میں انہوں نے حکم دی تعمیل سے ایک بہن پڑھنا میرے بعد بھی ایک محقق مستی تشریف فرمائے جنا 51 سال قدم چاہ کے غریب دی غریبی لکھی ہے راج صاحب تو لے کے کھلوتے سیدادے تھے میں ایک صدر پوچھتا حسین ہاتھن تے مکدہ ڈٹھا بادشاہ کے ٹورے نس محرم آمال کر دے انہیں سات قدم اگے سات قدم پیچھے رزم میں کلائی ہی و تسلیم اللہ امرے ہی انہا للہ و انہا الہ راجعون اے حسین کام ہوتا کیتا ہے جدا کٹھا ہویا اصغر ہتھا دے کناتا دے لے میں دے رادے انہوں لے بنیا دے اس سے دی بہن مارے ویسی وطن آلے ہوں وطن تے بے کے بے وطن دی غریبی نو رو بڑھا لے ہوں تمہارا وطن نصیب ہو میں شانہ پردیس اس کسے دے پتر نہ مرے اوکھا زخمی دسا حسین پتر دا جنازہ چاہو کے خیمے دے پیچھے آ بیٹھے کنات دی اوٹ نال ٹپے نال ایک جھکی جا کے حسین تلوار گڈیے لوئے سوال کیتا ہے لڑ دے ہو فرمایا نہیں اصغر دی قبر بڑے نہ فرمایا میں اکبر دے قاتل تے چلاو امرے تو پتر دی قبر آ بنوائی اندے حسین بڑا قبر ویکھنا چاہنا بندا شیعہ گھر جمیا تے اس اجے تک ہارے نہ کیتی ہوے قبر بنا کے ایک چولا جڑا اصغر دی ماں دی امانت آئی او حسین لا لے ماتمی او دوجے چولے نو چاک کر کے حسین کفن بنایا بد کفن بنیندا بندا نال جڑے جنازے نال ویندے رہندے ہو کفن دے بند بناون واسطے حسین پگڑی نال چھوٹے چھوٹے کپڑے جدا کیتے اپنی پگڑی نال پتر دے کفن دے بابا جی بند بنا کے جنوں دفن کرنا ہوئے او دا پڑھیندا جنازہ جے زندگی وچ ہائے نہیں کیتی حسین قبر نال پتر سما کے سجے ڈٹھے وقت کھبے ڈٹھے تے وقت آکھیا نے اللہ اکبر حسین تکبیر آکھی اللہ فرشتے نوں آکھے تسبیح چھوڑو کربلا جاؤ او میرا دین بچاون واسطے پتر منا کے کلا جنازہ کھلا پڑدا ہے اللہ مان اللہ مان مرحبا جنکم اللہ کافرین جنکم اللہ جنکم من السیدہ جنازہ مکہ تو جبریل آکھے میں دفن کرا فرمایا نہیں تو ٹر جا اے میری کہ میرے اللہ دی گل ہے فرشتے ٹر گئے اولاد والے پہلا پی ہوئے باجی تے پتر دا جنازہ قبر وچ آپ رکھے ہیں ہر روز یہ ماحول نہیں ہوتا شور بے شک زیادہ ہوں گا بابا جی روز یہ ماحول نہیں ہوتا جب ہر بندہ بیٹھا تو ہوں گا ہوئے بیٹھے کھلوتے پہ ہوں گے اوکھی دعا دے نکلے ہو میں اپنی ہندی بڑا مشکل زیادہ کی تو بابا جی بڑا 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 روحانیت اللہ ماحول پتر سما کے کدی ویر جن مٹی کدی چھوٹا جی یا پتر کدی اللہ دا عرش وقت دفن شروع کی تا میں ایک بوک سکے ہیں تے پیر دفن چھوٹا جیا جو بچہ ہی بابا جی کتنی مٹی چاہی دیا ہے دو جا سدے ازان مسم تی جا سدے اشکم دفن چوتھا بوک چایا گردن تا دفن پنج میں بوکے چا ریت پائی تے چیرہ بات گیا حسین جیڑے سابر نیڑے لے میں دن ہاتھ کام ہوئے دن ریت ہٹا کے آدھے نسگر تیرا چیرہ نرم ریت ڈاٹی گرم ہے بابا جی دو جی باری ریت ہٹائی نہیں یا موڑے تے ہتھائے مولا کو جو میں چا دفنا گا
جے پیچھے ویکھن تا اصغر دی ماں خلی روندی آئی فرمایا کڈ کڈ من میں اللہ نو بھائی وا وا بھائی وا اخرین مرحبا خلی آن دی آئی پتر جوڑے جھولی چ میں کھڑا لے کچھ حصہ میرا وی ہوے جانی ہن کڈ نے فرمایا نہیں تو کڈ کرے میں حسین دا کم ہے ہر چھوٹی کیتی نے ہن ہاتھ سینے تے آوے اس دے جیڑے وڈے بابا جی صاحب ہیں حسین پتر دی قبر نال کڈ کر کے پتر کو آ کے ماں روندی ہوئی خیمے والی بڑی سونی حل کی میں پھر پیا تھا کٹھے پتر دی نشانی جا کے ماں خیمے چولی اجا چولہے تے لگو ہے خون ویتی پی آئی وہ معصوم پتہ لگا ہے جو میرا بابا خیمے والا ہے خوفی انہوں نے میرا ویر پانی پی آیا اسی بی بی اپنے خیمے اندوڑی حسین دین وانا ڈٹھے اصغر دی ماں تو چولا لے کے پی کے دے وچ رکھ کے اتے کپڑا پایا ہے کلام معصوم سمجھے سو جو میرے حکم بابا جی دین وانا ڈٹھے دے معصوم کو لے بابا میرا اصغر کی دے حسین چولے والے اشارہ کیتا ہے بابا پانی پیا لے فورا نام دسنا چاہتے امام نہیں آ کے پی آیا فرمایا دریا دی چھٹی ہوا لگی ہے تیرا بھیا سم گیا ہے ہاتھ بن کے آدھی تریجی رات آئی پیاس تو سمندر آئی بابا یہ سم گیا ہے تو میں بھیا نلوری دینی ہاں پیو کر کر کے اصغر دی بہن پی کے دی ڈوری ہے جوانا ہاتھ پایا ہے حسین سمجھن خالی جھولے نلوری سن دیے حسین کا وعد کے لہنا پڑھ لگا ہے جدا حسین لہنا پیے کوئی بولی بھون لگا ہے پچھا ہٹن لگا ہے یہ ہاتھ بن گیا دیے اللہ سید ضروریت عمران شرازی صاحب ٹھیک 10 بجے مجلس کا آغاز کریں گے منتظر مہدی اور کافی سارے بندے جو پڑھیں گے 27 اکتوبر روز ہفتہ میرا چھپر محول